سنگت کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ صبح صبح the time ہے، اساں کم تے ویندے پئے ہیں ماشاءاللہ۔ اڄ موسم صحیح ہے پیا، میݙے چاروں طرف ݙیہدے پئے ہو، دھپ نکتی ہوئی ہے۔ صبح صبح the time ہے، موسم بڑا سہانا ہے۔ امید کرنا تہاݙے پاسے بھی موسم صحیح ہوسی۔ سنگت ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ کل جیڑھا موسم ہے نا، سوڑ پاوݨ توں دل آہدا ہے، بڑی سردی ہے، موسم بڑا خراب ہے۔ امید کریندے ہاسے بھئی اڄ بارش آ ویسی، بارش آئی کوئی نہ آئی۔ اساں وی کم اپݨے، یعنی ماشاءاللہ کم کل ڈاؤن ہے، گنے دی ٹرالی کوئی نہ سی لݙائی۔ تے ݙیہدے پئے ہو صبح صبح the time ہے۔ اساں ویندے پئے اپݨے کنڈے تے۔ امید کرنا سارے دوست تساں وی ٹھیک ہوسو۔ سنگت ٻیا حال سݨیسو نواں پراݨا تساں اپݨا۔ تہاݙے کم کاروبار ٹھیک ہن ماشاءاللہ۔ امید کرنا سنگت ساریاں دے کم ٹھیک ہوسن۔ صبح صبح the time ہے، ہر بندہ اپݨے کم تے ویندا پئے۔ اساں وی اپݨے کم تے ویندے پئے ہیں ماشاءاللہ۔ اساں تاں ݙسائی سارے دوستاں کوں، چند اینجھے دوست ہن جیکوں پتہ کوئی نہیں، پچھدن کمنٹ دے وچ محبوب تیݙا کیݙا کم ہے۔ تے کمنٹ کیتا کرو سنگت، ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں۔ اے ساݙے بھائیے the account ہے، اساں اوں کوئی نہیں سے آہدے۔ تے اساں ایں آہدے ہیں سنگت تساں سمجھو جیویں، ڳالھ ہے ایویں۔ ساݙا گنے دا کنڈا ہے، گنے دا کنڈا لایا ہویا ہے۔ اساں گنا مل نال گھندے ہیں، ملوں تے بھگتیندے ہیں۔ ایں سال گنا ساݙے علاقے وچ تھوڑا ہا، کم ڈاؤن ہے ماشاءاللہ۔ جیویں ݙاڈھے زیادہ کم ہوندن، او کم کوئی نہیں۔ رہ ڳیا کرو، زندگی ہک انمول تحفہ ہے، ایندا کوئی پتہ کائنی کیڑھے موڑ تے مک ونڄے۔ اور آخر تے سنگت واسطے ایہو ݙوہڑا ہے ساݙا۔ جیڑھا آن الاوے بسم اللہ، جیڑھا نہ الواوے ویندا کر۔ بس محبوب جی دی جی ہے پئی، جیڑھا قدر گھٹاوے ویندا کر۔ جیندی خاطر زندگی ضائع کیتی، او قدر نہ پاوے ویندا کر۔ وت مخلص تے ہمدرد کیہاں، جیڑھا کم نہ آوے ویندا کر۔ اور آخر تے دوستیں واسطے ساریاں کوں ایہو پیغام، ہسدے رہ ڳیا کرو، زندگی ہک انمول تحفہ ہے، ایندا کوئی پتہ کائنی کیڑھے موڑ تے مک ونڄے۔ ہسدے رہو تے شاد رہو، وسدے رہو تے آباد رہو۔